ہاں سئیں، میݙے کنے ہݨ ٻئی ہک آفر ہے، او اے ہے کہ اے رڑھ کپیندے پئے ہیں تے ابا آہدے اگر توں اے رڑھ کپوا ڳئے نا جلدی جلدی، اس داݨے وچ ایسوں ولا شادی کریسوں تیݙی۔ ہݨ اے رڑھ کپیندے ٻیٹھے ہیں۔ ابا میکوں گھن آئے رڑھ دو، آکھے رڑھ کپ تے ولا تیݙی شادی کریندے ہیں۔ ہݨ اے رڑھ کپیندے ٻیٹھے ہیں۔ تے ݙیکھو ہݨ کیا صورتحال بݨدی ہے۔ اے رڑھ کاکا اساں اے ہݨ دکان تقریباً میں بند کراں یا 2 گھنٹے واسطے۔ 2 گھنٹے بعد ولا ویساں، اے تقریباً 9:30 بجے دکان تے ویساں۔ اتھاں دکان کھلیساں۔ فی الحال رڑھ دے اتے ڈیوٹی ہے پئی۔ اتھاں ڈیوٹی ݙے تے ولا اڳاں ویساں۔ پہلے تے بارشاں رہ ڳئن تے نیناواں وسدا رہ ڳئے، لیکن ہوں ویلے اساں نہیں کپ سڳے اور کپݨی وی نہیں چاہیدی، منڈھوں آوے یا ݙوجھا کپݨ آئی۔ ہݨ بارشاں رکین تے ہݨ اساں رڑھ کوں شروع کیتے تے دعا کرو میݙی شادی تھی ونڄے۔ اے رڑھ کپیندے پئے نا، ابا آفر ݙتی کھڑے۔